بڑا شکریہ دا پروینشل ڈاکٹر سویشن زمنگ سپورٹ نثار خان زمو سرا موجود دے کو بھی وطن پاٹے او گیت دعوت پر قوم چستا شو زمنگ کو مطالبہ تو بانے تاس تخپل پیغام در رسے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما تمخ تا زما امزولی زما مشران زما کشران او زما ددی پاکستان آغا قابل خلق طول تفا جمع السلام علیکم سلام نباد زدیر افسوس سرد آخا براکوم چی پا پاکستان کے یو موقع ما چی داغی عزت پاتے ہوں او زدہ دویم چی داغی عزت کو منگا سہار غرما ما خام کو نو پا اللہ میں دے قسمی جی بیابم کم ہوئی سکا چی دا ما تا کم ناس خلق ناس دی نو دا کزنن پر اسٹیج خبرے کوم نو دا ستازو برکات دی کزو آغی خلقو دا